سلام کلیں چاروکاں، من نثار ابراہیم، شما چارگا یوٹیوب چینل توجیل نظر آباد ءَ۔ مرچی من آتکگاں نمونہ جست پرسی کہ یک انٹرویو کنی کہ یہ رول ءَ مردم پسند کنگا توجیل توکا۔ مرچی منا سر و سوج دگاں، نمونہ چونے؟ الحمدللہ، شکر ایں اللہ پاک ءِ۔ گوشتے برابر ایں؟ الحمدللہ۔ نمونہ تو ٹیم کو ہمیں گودن چکر رانے؟ ما اوئے گود دوستر بہ منا۔ کجا زرتگاں؟ ہاں؟ اے گود کراچی ءَ۔ کراچی ءَ زرتگاں۔ اچھا، تئی رول یہ استے توجیل توکا نمونہ ہی۔ ہاں۔ تو نمونہ رول کنگا ئے۔ اے رول ترا کا داتا؟ اے رول مئے توجیل صدر اسلم عثمان ءَ۔ اسلم گوشت تو نمونہ رول ادا بکن۔ ہاں۔ گڑا چون تئی رول نمونہ ئے؟ رول الحمدللہ عوام پسند کنگا ایں، عوام من لاکھ لاکھ منت واراں کہ منی رول پسند کنگا ایں، او منا لائک کنگا ایں، منا شیئر کنگا ایں۔ چی گوشاں کہ تو اے رول کنگا، تو نمونہ رول؟ اشی رول تئی چہرہ گوں اے رول لگتا۔ اچھا، لگتا۔ تئی رول ترا ہر چہ سبق کنگی و دیما برگی۔ بلے ہمیں کہ تو نمونہ رول کنگا ئے، عام روٹین توکا مردم نکلا انچیں چیز کناں۔ روان جیسا کہ تو ترو نسوار گرگا کہ من گوچینا چیز انچی است کہ عام چیز کنن تی، ہاں؟ او چونے یا ما کساندیا چی وت ہمیں مچینا چی ہمیں رول کہیں، ہمیں وڑی ہمیں وڑ بوتے کہ کسانیا۔ کساندیا چی انچی پارٹ کئی کہ منا اسلم دیتا کہ مطلب ای وڑی مردمی ای رول من بدنی لگتی و عوام پسند کا، و عوام منا پسند ہم کنگا۔ چہ نمونہ رول ترا پسند کنگا ایں۔ ہاں۔ ہمیں کہ قصہ کسان کسان قصہ کہ استاں، ای ترا تو وہی تئی وتی گاں یا کہ دگہ سنگت دیاں؟ اے نہ وتی نہ، چہ سنگتانی گاں، سنگت گوشاں چوائس کناں۔ او ما ویسے داتا، وتی نمبر ہوں داتا کہ کسا گڑی رولی چیزی بی مارا بدنت، ما کنی با کمی وڑ کنگا۔ او رول انشاءاللہ من ہرچ وڑی رولی دیاں ما، یعنی وتی عوام خواہش انشاءاللہ پورا کی، ہما وڑا کہ من گوشاں ہما وڑا پورا کی۔ پچہ ما اچ کہ تمپا من نادر شدگ تے یک کہ مارا رولی چی گوشگا کہ نمونہ بگو ای وڑ بکاں۔ نہیں تو من کسو نہ کتم بجلی والا مسئلہ۔ نہ کتگ نا؟ بجلی والا کتا۔ بجلی والا کتا۔ ہاں؟ اے کتا۔ اچھا، ایر کتا، انت شنگ نہیں۔ اے شنگ نہیں نا، تنیگا۔ نو گولیں چاروک بعد ہمیں کہ تو تئی رول استا کسان کسانی طرف بدینتی۔ اس سے تو پیسر بعد کہ پیسر تو انو کہ توجیل ٹیم تو انو اتکگے نا۔ کہ ایز نمونہ کنگا ہے، ماگل رول کنگا ہے۔ پیسر تو فلم ملم پر کتا؟ پیسرا ما فلمی دنیا بوتگاں۔ پیسرا ما فلم پر کتا، منی ہشت نو فلم ریلیز بوتا۔ اچھا، ہشت نو؟ ہاں۔ آ ٹائم ترا کس نہ آتا؟ آ ٹائم ما فلم، ہما دورا چی ما ملوکاتا منا زانتا، منا پسند کتا، ہما دورا منا پسند کتا۔ ہما ٹائم من کلا راشد حسن گوں راشد حسن گوں ما منا پسند کتا، ٹیلو کے رولا یا بازی مہر مز، مہر مز۔ بہتام، چاگرد، ہمیشی دنیا، بازی فلمی ہم کار کتا، من پسند کتا، ہم سی ڈی اصغر الدین نائیگا کار کتا۔ او لہتے پیسر مئے جند توجیل میں گوشت لہتے بوتگن ڈرامہ کسانی کسانی تو کتا ما کتا۔ مہر مز ما وہاں کار کتا گوں۔ کار کتا، پسند کتا، من ملوکاتا پسند کتا، عوام پسند کتا، عوام من لاکھ لاکھ منت گری کہ من پسند کنگا، من دیمے برگ چانس دیگا۔ پر تو چی گوشی، ہمیں کہ رول اسے نمونہ رول ہی، ای دیمے بروت؟ انشاءاللہ من شا کنٹینیو کئی، ایشیا ما دیما مزید خوبصورت بنانے نمونہ رول لوگا ہے۔ او۔ او یک منی یک وت یکی من بنائیں تو نمونہ گی، من گوابی دیت یک شپی۔ اور نمونہ رولی من بنائیں تا، انشاءاللہ ایشیا من بنائینی، زبردست چیزی من بنائیں تا۔ تو جندے گی۔ منی جندے وابی۔ اچھا، تو جندے وابی۔ نمونہ گی۔ نمونہ رول۔ او تو توجیل توکا منی کلا ماگل رول ہم ادا کنگا ہے۔ من ماگل رول ادا کنگا، من ناکو دپش رول ادا کنگا۔ من سی رول عوام پسند کنگا ہے۔ گڑا توجیل والا تے سر ناانصافی کنگا نا، بڈے رول تر دیگا۔ توجیل والا من سر ناانصافی کنگا نا۔ کوشتی رکھی کتی۔ انا، اے منی وتی خواہش۔ اچھا، تے وتی خواہش۔ ہاں۔ گڑا ترا کجام رول شرتر پسند تر بی؟ منا ہچ وتی رول پسند نہ بی۔ منا عوام ہما رول پسند کا، ما ہما رول عوام یعنی ترا تو وتی فلم ما پر کنے، ما وتی فلم پر کنے، ما تقریباً انچو فلم پر کتا، من پدا وت نہ چارتگا چی بوگا۔ کمنٹس ہم چون چارے؟ کمنٹس من گوشنگو من نہ چارے۔ ما گوشنگو۔ ہاں۔ لک لک منت وار اکبر صاحب کہ تو وت کے میں، تئی اصلی نام اکبر باسط مردم کو۔ عوام منا ہمیچو مہر محبت دیگا ہے کہ عوام گوشگ ءِ ضرورت نہیں، عوام منا وت زانت۔ عوام اکبر بادشاہ نظر آباد نندوکاں۔ او عوام میں من لاکھ لاکھ منت واراں، بحرین سنگتانی، یک ایران زیادہ، مسقط، دبئی ہے۔ انو اکبر ترا زیادہ تر ایران مردم مارا سک چارگاں توجیلا۔ ایران مردم مار زیادہ چارگا ایران۔ او بازی نا من سر کمنٹس کوتا لتے آخر من بیگل نام داتا کہ میں نام پلانی پلانی۔ ایران ہم سنگتانی خواہشا پورا کن۔ انشاءاللہ۔ شمے لک لک منت وار۔ ہمیں وڑ بیچارے میں چینل آ سبسکرائب بکنے، بگو تو لائک بکنے، لائک بکنے، شیئر بکنے، اور شمے لک لک منت وار۔